يا رسول الله وسلم عليك يا حبيب الله. الحمدلله پنهنجي سڀني جي حاضري هتي ٿي وئي آهي. اها ئي رب کي انشاء الله قبول پوندي. پاڻ هتي سٺي مجلس ۾ آيا آهيون. پاڻ حضرت علامه مولانا محمد عالم جت نعيمي ڪراچي وارا جيڪي ان قريب اچي ويا آهن، پاڻ ان جو هتي ٻڌڻ آيا ان کي ٻڌڻ آيا آهيون جيڪو پاڻ کي سهڻي صديق اڪبر جو شان ٻڌائيندو. الحمدلله پاڻ خوش نصيب آهيون. آئون توهان کي آخرت جي حوالي سان چند سائين غلام حسين شاهه بخاري بادشاهه ٽنڊي ڀاڳي هڏا ڇڙوارو سيد رازقني شاهه بخاري جو والد صاحب ان جا توهان کي آخرت جي حوالي سان ۽ جيڪي چڱا ڪم ڪري ويا آهن ان جي حوالي سان ٻه ٽي ٻڌائيندس، مختصر ٽيم آهي. بندا بڇڙاين جو ڇڏ حيلو هاڻي، ماء پيء نه هلندئي پاڻ سان، نه ڪو ڀاء ڀاڻي. سمهاريندئي سون ڪري الحد ۾ آڻي، پوء پيڙي قبر پيمال ڪندئي جي سري اندر گهاڻي، پوء واڪا ڪري واتا نڪرندئي جڪ ٿڃ پياري ماڻي. مرڻ پڄاڻي سچون ڪندين سڀ سيد چوي. جاڳي يار جيئري ڪر ڪا ڪمائي ڪندين ڪين قبر ۾ جٿي آهي اونداهي. جاڳي يار جيئري جاڳي يار جيئري. چئو ته پهرين جيڪو منزل ٿيندو اهو الاهي سخت ٿيندو. چئو ته پهرين ماڳ منزل او قبر آهي ڪاري. سجهي سخت جاء وسي واڪ واري، ويٺين ڪين وساري، او بندا هجئي حيفداري، ٻڌئي ڪين نه ٻوڙا، تو قبر جي ڪڙهائي، جاڳي يار جيئري، ڪر ڪا ڪمائي، ڪندين ڪين قبر ۾. جٿي آهي اونداهي، جاڳي يار جيئري، جاڳي يار جيئري. ڇو ته قبر جا عذاب وري هوندا، ڇو ته ڏنل قبر جا عذاب، او بندا سهي ڪيئن سگهندين، ماندا محب ملڪل اتي جواب ڇا ڏيندين، هڪل ساڻ هڪڙي او بندا ڏڪي پيو ڏڪندين، اکين جن جي ۾ آهي تکي جات جاري، جاڳي يار جيئري ڪر ڪا ڪمائي، ڪندين ڪين قبر ۾. جتي آهي اونداهي، جاڳي يار جيئري، جاڳي يار جيئري. شاعر چئي ٿو جنهن جواب ڪيو، مثال پاڻ هن محفل ۾ اچي ويٺاسين، سبحان الله هڪڙو سبحان الله چوڻ سان جنت ۾ هڪڙو وڻ لڳي وڃي ٿو، پاڻ جنهن محفل ۾ اچي ويٺاسين، بلڪه چڱا ڪم ڪيا ته الله سائين اهو شاعر چئي ٿو وري ان جا ٻيڙا ئي پار ٿي ويندا. چئي ٿو جن جواب ڪيو جلدي او ملي تنهن کي معافي ڪندو تنهن جي قادر قبر سا خوشادي دري تنهن لداور کوليندو خلاصي طلب سان تبارڪ پڙهي جنهن پڄاري، جاڳي يار جيئري، ڪر ڪا ڪمائي، ڪندين ڪين قبر ۾، جتي آهي اونداهي، جاڳي يار جيئري، جاڳي يار جيئري. سڏيو توکي ساحل. او پڪاري پيو نعرا، ملو مير مدني اوکي ۾ ادارا، لهو هن ڪميڻي جي سگهڙي سنڀارا، اصل کان هي تنهنجو گولو غداري، جاڳ يار جيئري ڪر ڪا ڪمائي. ڪندين ڪيئن قبر ۾، جٿي آهي اونداهي. جاڳ يار جيئري، جاڳ يار جيئري.